گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں سینئر صحافی شاہد رند۔ شاہد رند صاحب، تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ شاہد رند صاحب، تو چون پیم چارے موجودہ جو مارا صورتحال گندگا کائیگ ءَ ایں، یک کشیدگی ءِ وفاق اور صوبہ ءِ درمیان ءَ، شما چون پیم چارے اور شما چے پیم سمجھے کہ اے جو کشیدگی ہستیں، کجا حد تک جو ہستے روتیں اور کدی جو ہستے ایشی حل دیما کئے؟ بچارے وفاق اور صوبہ ءِ دیما ہما کہ کشیدگی ءِ شما گپا کنگ ءَ ات، آ انگت تک ہما گرمائش ءِ حساب ءَ کوئٹہ نظر نیاتکا، چیا کہ کوئٹہ ءِ موسم فی الحال سرد ایں۔ جی۔ اور ہرچی کہ معاملات ہستنت بلوچستان ءِ گوں وفاق ءَ ریلیٹ کننت، آئی ءِ سرا ہما کہ اسٹینڈ جام کمال یا یعنی گورنمنٹ زیرگ لوٹگ ءَ ایں تو آ یک سگنیفیکنٹیں گپے ات کہ اے تعلقات خراب بئیگی آں۔ اچھا۔ اور بلوچستان ءِ تہا ہمیشہ ہمے بیتگ کہ وفاق ءِ اور صوبہ ءِ تعلقات ہما وقت ءَ خراب بیتگاں، ہما وقت ءَ کہ صوبہ ءِ مطالبات دیما اتکگاں۔ ماضی ءِ تہا ما دیستہ بلوچستان ءِ جو ایڈمنسٹریٹو ہیڈز بیتگاں، جو چیف ایگزیکٹو بیتگاں، آیاں ہمے ہی وجہ ءَ چہ وتی اقتدار ءَ را کنٹینیو کنگ ءِ واستہ کوئی انچیں سختیں ڈیسیژنز نہ زرتگ انت۔ ریسنٹلی منی نالج ءَ یک دو ایونٹس انچیں ہست انت، ہمایانی تہا منا ذاتی طور سرا محسوس بیتگ کہ کم و باز یک خلش موجود ہے، لیکن آ انگت تک فرنٹ ءَ نیاتکا، بالکل اوپن بیتا نیاتکا۔ سر، آئی شاہد اظہار صاحب، نہ انگت تک شاہد وفاق صاحب، تی ہبرا ما کاٹاں، زی جی سی سی ءِ اہم میٹنگ بیتا، او تھر کول پروجیکٹ ءِ سرا یک فائننسنگ ایگریمنٹ سائن بیتا، اودا ایگریمنٹ سائن بیتا، ادا سی پیک ءِ حوالے ءَ چہ یک اسٹیٹمنٹ جام صاحب ءَ داتا کہ مارا ہچو زر نہ ملتگاں۔ تو اے چیز ءَ شما چے چارے؟ چون گرمائش چون ہے؟ گرمائش واد آلریڈی سردیں موسم ءِ توکا گرمائش بیتا۔ سعید بھائی، بالکل شمئے گپ ٹھیک ایں کہ گرمائش ہست ایں۔ ما شمارا ہمے گوشگ ءَ اتوں کہ من دو سئے ایونٹانی سرا اے محسوس کتا کہ وفاق اور صوبہ ءِ بیچ ءَ کوئی خلش ہست ایں، لیکن چونکہ کوئٹہ ءِ اے وقت ءَ ٹمپریچر سب زیرو ءَ شتا تو منی خیال ءَ سب زیرو ٹمپریچر ءِ وجہ ءَ چہ گرمائش انگت نہ نیائیگ ءَ۔ ہو سکتا ہے موجود ایں جاگہ ءَ۔ جے سی سی ءِ میٹنگ ءِ کہ شما حوالہ ءَ دئیگ ءَ، بلوچستان ءِ نمائندگی واجہ ظہور بلیدی جو مئے منسٹر انفارمیشن ایں، ہمایاں کتا۔ ما مرچی بھی کوشش کو کہ آیانی گوما منی رابطہ بہ بی اور چیزے گپ و ترانے بہ بی، چیا کہ انگت تک چیف منسٹر ہاؤس یا بلوچستان گورنمنٹ ءِ نیمگا چہ مارا اے حال دئیگ نہ بیتا یا اپڈیٹ کنگ نہ بیتا کہ ہما مطالبات کہ آیاں چیزے روچ دیما پٹ کتگ اتاں جے سی سی حوالہ ءَ چہ بلوچستان ءِ توکا جو اکنامک زونز آنی قیام ایں، بلوچستان ءِ توکا جو ڈیمز آنی تعمیر ایں، جو نیشنل ہائی ویز آنی کنسٹرکشن ءِ کار ایں، اے چیزیں انچیں مطالبات اتاں جو جام صاحب ءَ شارٹ لسٹ کتگ اتاں اور ڈسکس کتگ اتاں بلوچستان ءِ میڈیا ءِ گوما اور دگہ مردمانی گوما۔ نی وقتے کہ ظہور بلیدی صاحب مئے رابطہ ءَ کئے، چیا کہ اے وقت ءَ بلوچستان ءِ چائنا ریپرزنٹیٹیو ظہور بلیدی صاحب بوتا۔ آ اگر رابطہ ءَ کئے یا کوئٹہ سر بی کوئی میڈیا بریفنگ دنت یا چیزے ڈسکس کنت یا گورنمنٹ آف بلوچستان کوئی ہینڈ آؤٹ ایشو کنت تو مارا خبر کپی کہ چائنا ءَ چی ڈیولپمنٹ بوتا، چیا کہ فیڈرل گورنمنٹ ءِ نیمگا چہ کوئی مارا انگت تک اپڈیٹ نہ رستا۔ سندھ ءِ کہ شما ہما اپڈیٹ حال دئیگ ءَ ات، بچارے سندھ ءَ یک اچیومنٹ حاصل کتا تو آیاں اناؤنس کتا۔ گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگا چہ فی الحال انگت تک خاموشی ایں۔ خاموشی ءِ وجہ چی ایں؟ اے جب تک کہ مئے رابطہ ءَ بلوچستان ءِ کوئی کنسرنڈ اتھارٹی ءَ گوں نہ بی، ہما وقت تک ما گوشت نہ کناں کہ اودا چے بیتا۔ لیکن اودا جو خبر آتکگاں آئی توکا پورٹ ءِ ڈیولپمنٹ، آٹو موبائل سیکٹر اور دگہ اچھے سیکٹرانی سرا یک ایم او you sign بیتا۔ ظاہر ہے پورٹ لنک وتھ گوادر پورٹ ہے، اے حوالے چہ، لیکن اے دوران ءَ گپ شمئی صحیح ہے بالکل کہ اے ٹیم ءِ توکا کوئی چیزے دیما نیائیگ ءَ، لیکن مردم جو استے انی دومی جو ودن بلوچستان عوامی پارٹی بھی خبر پیداکاں۔ انی ایک ایم پی اے گونا بھی سید محمود شاہ گونا بھی گپ بھی گئے تا۔ آئیے جب ما ہمے سوال کو کہ سی پیک کے حوالے چہ چو جام صاحب ءِ اسٹیٹمنٹ پیداکا تو آئیا گو کہ اے وقت ءِ توکا بلوچستان ءِ توکا کار نہ بیگ ءَ، سیکرٹریٹ ءَ بروئے، کوئی جاگہ ءَ بروئے، اے صرف اور صرف ڈائیورژن اسٹیٹمنٹ دیگ ءَ، صرف ڈائیورژن ءِ واسطہ۔ تو شما چے سمجھے شیا؟ بچارے ما یک چیزے اگر شما سی پیک ءِ حوالہ ءَ چہ گوشے تاں اور ڈویژنز آنی گپ جنے تاں تو مرچیگیں اخبارانی تہا پاکستان تحریک انصاف بلوچستان ءِ صدر ءِ اسٹیٹمنٹ موجود ایں اور آئی ءَ جام کمال ءَ را بیک کتا، جام کمال ءِ اسٹانس ءَ را بیک کتا، سپورٹ کتا اور آئی ءَ گوشتا کہ ہرچی کہ اسٹانس آئی ءَ ہمے حوالہ ءَ چہ زرتا، ما آئی ءِ تائید کناں۔ دومی گپ ایش کہ بلوچستان ءَ ڈائیورژن والا شما جو گپ ءَ را جت، انگت تک منی ذاتی نالج ءَ ممکن ہے بازیں چیز ہما حساب ءَ نہ آں، ہما حسابا کہ مردم آئی ءَ را گندگ آیاں، لیکن منی انفارمیشن اشیں کہ باز پالیسی میٹرز آنی سرا جام صاحب ورکنگ کنگا ایں اور آئی میٹنگز گوئنگ آن انت۔ آئی توکا بازیں انچیں چیز انت، مطلب لاسٹ گوستگیں روچ آئی مائنز اینڈ منرلز ءِ حوالہ ءَ چہ یک دوبارہ اسٹینڈ زیرگ بیتا کہ جو ایکسپلوریشن لائسنس ماضی ءِ تہا یک بس نامی یک رقم ایر کنگ بیتا اور کسی را ایکسپلوریشن لائسنس دئیگ بیتا، آئی ءِ فیسز آنی تہا اضافہ کنگا۔ اے درائیں ہنچیں اسٹیپس آں یا بلوچستان ءِ جو کابینہ ءَ یک منظوری داتا کہ بلوچستان ءِ تہا کوئی بھی زمین، کوئی بھی فارن انویسٹر ءَ را مفت ءَ دئیگ نہ بیت، آ لیز ءِ سرا دئیگ بی، رینٹ ءِ سرا دئیگ بی۔ اے ہنچیں انیشیٹیوز آں جو مستقبل ءَ بلوچستان ءَ را ریونیو جنریٹ کنا دیاں۔ بلوچستان ءِ گوں درستاں چہ مزنیں پرابلم اکنامکلی ہرچ وقت ہمے اتکا کہ بلوچستان ءِ وتی جو پرسنل ریونیو جنریشن ءَ آ نہ بیگ ءِ برابر بیتا اور ہمیشہ وفاق ءِ اسٹینڈ ہمے بیتا کہ ما وفاق بلوچستان ءَ را باز کچھ دئیگ ءَ تیار آں، لیکن بلوچستان وتی بھی انیشیٹیوز بزیری اور وتی حد تک کوشش بکنت کہ ریونیو جنریٹ بکنت۔ بلوچستان ریونیو اتھارٹی ءِ قیام بوتا، اودا چہ نی لازمی گپیں یک چیزے کہ شما 50 سال رند اسٹیپ زرتا تو آئی ءِ فروٹس آئیگا ٹائم لگی، اے چیز ءَ کوئی شک نہیں، لیکن ہنی کہ ہرچی سچویشن ہستیں، شاید، آ سچویشن شاید گپ ایشے بازیں ہبر ہستاں، بازیں اگر حالات صحیح بہ باں، ودن یک گپے تو اے پیدا کیا کہ اختر مینگل صاحب اور قدوس بزنجو ءِ یک میٹنگے بیتا اور ایشی ءِ سرا بھی گپ بیگ ءَ کہ یک چونیں فارورڈ بلاک ءِ واسطہ چیزے، مطلب پیش رفت بیگ ءَ، ایشی ءِ بارہ ءَ شمی کرا چے اطلاعات آں؟ سید صاحب، بلوچستان ءِ جو موجودہ حکومت ایں، بلوچستان عوامی پارٹی ءِ، جی۔ منی خیال ءَ ہما روچا چہ اے قائم بیتا، ہما روچا چہ اے گپ بوگا ایں کہ بی اے پی ءِ تا فارورڈ بلاک ءِ بنتکاں اور بلوچستان ءِ موجودہ حکومت ءِ خلاف تحریک عدم اعتماد ءَ اتکاں۔ دو چیزاں ذہن ءَ بدارتاں کہ بلوچستان عوامی پارٹی ءِ فارورڈ بلاک ءِ اگر چرچی کہ ما گپ کنگا، بچارے اے وقت ءَ فارورڈ بلاک منی ذاتی نالج یا ذاتی جو تجزیہ ایں، آئی ءِ توکا جام صاحب ءَ پہ باز امپورٹنٹ بھئی آئی ءِ اولی بجٹ، ہما کہ فرسٹ بجٹ آ پریپیئر کن۔ چہ کہ بچار موجودہ جو قدوس بزنجو یا دگہ سنگت جو ناراض آں جام صاحب ءَ گو، آئینی ناراضگی ءِ یک وجہ گوستگیں پی ایس ڈی پی آنا ریشنلائز کنگیں، گوستگیں ملازمتانی انکوائری ایں۔ تو جام صاحب جو اسٹیپ ءَ دیمی آؤکیں بجٹ ءَ زیری، آ ڈیسائیڈ کنت کمنگ جام صاحب ءِ منتھس آں، کمنگ ایئرز آں۔ اور جو بار بار یک گپے کہتے ہیں کہ جام صاحب ءِ خلاف ووٹ آف نو کانفیڈنس اتکا، آئی ءِ یک مزنیں ریزن ایش ایں کہ اے وقت ءَ تئی جو اپوزیشن اسٹرینتھ ایں 25 ءِ سر ایں، تو which is equal near to Balochistan عوامی پارٹی۔ جام صاحب ءِ حکومت بیس کنگا ایں چار اتحادیانی سرا، اور ہما چار اتحادیانی کہ اگر کسے دو بھی سلپ کو یا سہ بھی سلپ کو، سردار اختر یا اپوزیشن ءِ نیمگا شو، تو بالکل نو کانفیڈنس ءِ موشن موو بیت کت کنت، لیکن اے درہیں چیزانی واسطہ فی الحال منی خیالا it's too early، وقت لگت کاں، چیزے منتھس دیما برواں، بجٹ بگوزی، آئی چہ پدا اندازہ بی کہ دیمترا چے بیت کت کنت۔ لیکن یک دگہ چیزے ہستیں کہ اسلام آباد ءَ یک امپورٹنٹ میٹنگ ہستیں، دیمی سہ چار روچ ءِ توکا آ میٹنگ ءِ چے فیٹ ڈیسائیڈ بی، آ میٹنگ ءِ چے پدا بلوچستان ءِ سرا چے اثرات باں، اے درائیں چیزانا مستقبل ءِ واسطہ گندگی کپی۔ شمئی مطلب، شمئی مسئلہ ایش ہے کہ شمئی اختر مینگل اور آرمی چیف ءِ میٹنگ یک متوقع ہے ودن 24 آورز اور 48 آورز۔ شمئی ما ہو سکتا ہے آ میٹنگ ایکسپیکٹ نہ کنگا ہوں، لیکن منی انفارمیشن ہے یک میٹنگ ہستیں اور ما ہما میٹنگ ءِ فیٹ ءَ چارگ لوٹگا ہوں کہ آ میٹنگ چے بیت کت کاں، چیا کہ منی کرا فی الحال اے نالج نیست ایں کہ سردار اختر ءِ یا آرمی چیف ءِ کوئی میٹنگ ٹائی اپ بوتا، لیکن ما یک میٹنگ گندگا ہوں اسلام آباد ءَ، اور آ میٹنگ چیزانی مستقبل ءَ ڈیسائیڈ کنت کہ آ چیزانی مستقبل چے بیت کت کاں۔ سک باز منت واریں، شاہد رند صاحب مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ سید سر بھائی صاحب، انچو شاہد رند ءِ گوما ما گپ جنگ ءَ اتیں تو یک شاہد رند عندیہ ءَ دات یک میٹنگ ءِ حوالہ ءَ چہ اسلام آباد ءِ تہا۔ شما اے میٹنگ ءِ بابت ءَ چون پیم کمے مارا بگوش، اشی ڈیٹیلز آنا چون پیم؟ یک اچھی گپے دیما پیدا کہ انکنفرم رپورٹاں جو شاہد صاحب گوشگ ءَ، مئی کرا بھی اے اطلاع ہستے کہ اختر مینگل ءِ آرمی چیف ءِ گونا کوئی میٹنگ ارینج بیتا۔ آ 24 آور ءَ بھی، 48 آورز ءَ بھی، لیکن اچھے انکنفرم رپورٹ ہے۔ ہما گپ ءَ شاہد رند جنگ ءَ چیا بازیں تو اے ہما اختر مینگل ءِ شش پوائنٹ ءِ حوالے چے؟ شش پوائنٹ ءِ توکا بازیں چیزیں ہستاں، جیسا مسنگ پرسن ءِ حوالے چے۔ پی ٹی I ءِ گونا بار بار میٹنگ ءَ چے رند منی خیال ءَ آیانا گوشتا کہ یک میٹنگ ءَ من شمی آرمی چیف ءِ گونا ارینج کناں۔ تو شے سرا جو ہستے، انکنفرم رپورٹ ہستاں۔ سید صاحب، ادا گوشگ بیگیں گونڈے اوشتے، گل چارک اوشتے پد شمئی دیما پدا واتر پہ۔